السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولقد أرسلنا موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور وذكرهم بأيام الله إن في ذلك لآيات لكل صبار شكور۔ وإذ قال موسى لقومه اذكروا نعمة الله عليكم إذ أنجاكم من آل فرعون يسومونكم سوء العذاب ويذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ زہمجنیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ گمواریں مات ءُ گہاراں۔ شما دیست کہ گوستگیں آیت ءِ تہا اللہ رب العزت ءِ ارشاد ات کہ ہرچ رسول ءُ پیغمبرے کہ آہتا ہما ملک ءُ قوما، گڑا چہ ہما قوما بوتا ءُ چہ ہما قوم ءِ زبانا بوتا ءُ ہبری ہم ہما مردمانی زبان ءِ تہا کرتا ءُ آیانا سرپدی دات۔ مثال سیدنا موسیٰ علیہ السلام ءِ اگر قصہ ءَ بچاریں، وقتی کہ اللہ رب العزت ءَ آرا مصر ءُ بنی اسرائیل ءِ خاطر ءَ دیم دات، گڑا ملک ہم مصر، دمگ ہم ہما، قوم بنی اسرائیلی، زبان، تمام چیز ہما۔ فرمان کن کہ من موسیٰ علیہ السلام آرا دیم دات وتی بندیانی نجات ءِ خاطر ءَ، ما آرا حکم دات کہ أن أخرج قومك من الظلمات إلى النور۔ تو برو وتی قوما درکش چہ تہاریانی تہا ءُ آیانا روشنی ءِ گورا بیار۔ فرعونی ظلم یک تہاریے، شرک ءُ کفر یک تہاریے، ہزار قسمیں ناامیدی ءُ بے وسی ءُ ناچاری، اے تمام تہاری اتاں۔ برو اشاں در کن چہ اے تہاریاں ءُ بیارش روشنی ءِ گورا۔ وذكرهم بأيام الله، ءُ آیانا اللہ ءِ نعمتانی یاد دہانی ءَ بکن کہ چہ حال ءُ چہ حالتانی تہا بوتگ انت ءُ چہ اندازہ اللہ رب العزت ءَ آیانی سرا مہربانی کرتا ءُ آیانا پہ روشنائی ءِ گورا آیگ ءِ چقدر انتظام کرتا اللہ۔ إن في ذلك لآيات لكل صبار شكور۔ بے شک کہ اے اللہ فرمانے کہ منی اے نعمتانی تہا کہ ما پرے قوم ءَ رحمت کرتہ ءُ گورتگاں، مزنیں دلیل ءُ نشانی ہستاں پہ ہمک صبر کنوک ءُ شکر گروک، پہ ہمایاں کہ سکی ءُ سوری ءُ اللہ ءِ بندگی ءِ تہا پاداں داراں، میہ کننت وتی پاداں، اوشتاں ہما جاگہ ءِ سرا۔ آئینگو آنگو نہ ٹگلنت پہ یک تیلانکے ءُ پہ یک ہکلے ءَ، وتی راہ ءَ نہ گرنت ءُ گوش ءَ نہ گرنت ءُ در نہ رواں۔ ہمودا اوشتاں۔ شکر گروک، شکر گرگ پدا ہمیش کہ ہمے عمل ءَ چہ اللہ ءِ دربار ءَ یک رحمتے خیال کننت ءُ آئی قدردان بنت، آئی سرا کاربند بنت، آئی سرا ایمان کارنت، ایمان ءِ سرا عمل کننت۔ اور وقتی کہ اے گپ ات، گڑا موسیٰ علیہ السلام شت قوم ءِ گورا۔ وإذ قال موسى لقومه، ءُ پدا قرآن کریم ءِ تہا باز جاہ ما شما گندیں کہ دراجیں سورتانی تہا جاگہے رسولی ءِ ذکر ایں، پدا دگہ سورتے ءِ تہا پدا ہمے ذکر، پدا یعنی اے پیغمبرانی ءُ اشانی قومانی ءُ اشانی عملانی قرآن کریم ءِ تہا ذکر ءُ بیان باز جاگہ ہا، بلے ہر یک جاہے اگر دلگوش بکنے، وجہ ءُ سبب ہم نوکیں ءُ دگر پیدا۔ آ قوما را وصیت ءُ نصیحت ءُ رہشونی ءِ دگہ نوکیں راہ ءُ رہبند اللہ رب العزت ءِ فضل ءُ مہربانیاں کارمرز کنگ بوت۔ موسیٰ علیہ السلام ءَ قوما را گوشت، اذكروا نعمة الله، او منی قوم، وتی سرا اللہ ءِ نعمتاں یاد کنے، بے حال مہ بے۔ و اے کمیں نعمتے کہ اذ انجاکم من آل فرعون، کہ اللہ رب العزت شمارا نجات دا چہ فرعون و فرعونی کلیں کٹما۔ فرعونی جند ایوک نہ، کلیں فرعونی نسل و نسب و قوم و راج شمے سر حاکم ات۔ چہ تمامینانی غلامی و چہ تمامینانی لعنتا ما شمارا چت و در۔ آیاں چی کرتگ زانا؟ فرعونیاں چی کرت؟ یسومونکم سوء العذاب۔ آ مدام شمے سرا سوار اتنت و مسلط اتنت گوں بدتریں عذابا۔ ہر عذابے چہ دومی ءَ تورناکتر، پریشان کنوک، لپاشوک، عزت و ناموس و غیرت ءِ نام و نشانے پہ شما پشت نہ کپتگ۔ ویذبحون ابناءکم، شمئے بچانا، شمئے پسگ و مردین چکانا، شمئے دیما سرانش برگ۔ ہنچو پیدا بوگ تمام بنی اسرائیلی ہما زالبول کہ پہ چکا امیددار اتنت، آیانی تمامینانی فہرست و نام و نمبر تیار ات۔ باز ہورت و ترندین و سکیں نگرانی و آیانی چار و بیچار بوگا ات کہ ہما زالبول نوں نزیکیں کہ دراہ بہ بیت، تو چکا پکپیت۔ و اوشتات اتاں سر، ہنچو کہ زالبول دراہ بوتیں، چک مات بوتیں، چکش زرت و اگر بچکی ات، سرش بر دورش دات، و اگر جنکی بوتیں، اشتش دات۔ ویستحیون نساءکم۔ شمئے جنکانش زندگا اشت۔ و زندگا الگے آیانی مقصد مہربانی نہ ات۔ چہ ہمے جنکاں ہم ہما کارش گپت کہ چہ غلاماں گرگ بیت۔ بید چہ اشی کہ اے پرایاں یک اوزاری اتاں، سامانی اتاں، چو ہر و پس و گوک و ہشتر ہمے پہ۔ وفی ذلکم بلاء من ربکم عظیم۔ یکے کہ اے عذاب و اے مصیبت کہ چہ فرعونیانی سرا شمئے سرا گوارگا اتنت و چہ آیانی طرفا شمئے سرا اتنت، یک طرفیا اے مزن مزنین و بلاہیں امتحان اتنت و دومی چہ اے عذاباں اللہ شمارا در کنگ و آزاد کنگ ہم یک مزنیں امتحان و آزمائش ات۔ بچار باریں شما گوں اللہ امتحان و آزمائشاں چی؟ فرمان کہ اودا کہ رسول وتی قوم و ملک زبان تہا دیم دیگ بوت۔ ادا سیدنا موسی علیہ الصلوۃ والسلام آرا گوں ہمے قوم زبان و گوں ہمشانی تہذیب و ہمے قوم تہا آئی قصہ و ما شما الحمدللہ باز با اشکتا و ونتا کہ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام چہ پیم زندگ و سلامتا چہ فرعونیانی زہم و چہ آیانی کارچ و چہ آیانی تیزیں استرگاں چون در کنگ بوت، چہ پیم چست کنگ بوت و ہما کٹا ایر کنگ بوت کہ تمامیں دشمنی چہ ہمودا ات۔ تاکہ اللہ رب العزت یک روچے اے روچا بیاریت کہ ہمے موسی علیہ السلام سبب جوڑ ببیت ہمے فرعون و آئی راج و ملک و قوم تباہی۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔